التماس دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن عسکری علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ والا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقہ وتمتعہ فیہا طویلا یا کشف الکرب عن وجہ الحسین علیہ الصلاۃ والسلام اکشف کربی و کرب المومنین بحق احق الحسین یا صاحب العصر والزمان ادرکنا ولا تہلکنا بحق امک وجدتک سیدت النساء العالمین یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بے ظہور الحجت القائم آل محمد الہی مجلس عزا قبول فرما. بانیان دی صفے عزا بچھائی ہر چہرہ جات لنگر نیاز اپنی بارگاہ چ قبول فرما. ملک اللہ حاضرین دا ٹور آیا جتنی نیک حاجات لے کے آئے نے دلان دے راز بہتر جان دیں. ملک اللہ نیک حاجات اپنی بارگاہ چ مستجاب فرما. ملک اللہ موت تو پہلے اپنے گھر دا حج کربلا شام دی زیارت نصیب فرما. ملک اللہ ساڈی لکھاں دی حقہ دوائے امام زمانہ دا ظہور فرما. دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو. اللہم صلی اللہ جس لوگ نال بانیاں نے ذکر پاک دا اہتمام فرمایا انہیں دی سائی و محنت دی قبولیت واسطے مل کے ایک صلوات تلاوت کرو. اللہم صلی علی محمد و علی محمد. نعرہ تکبیر خالق اکبر دا نام بلند ہے. نعرہ تکبیر نعرہ رسالت. دوے ہاتھ بلند کر کے نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت. پاک سیدہ دی دشمنات لعنت. پاک سیدہ دی عظمت بلند تر صلوات. اجازت ہے ذکر پاک شروع کر دیئے. ماشاءاللہ جتنے بیٹھے ہو کافی تعداد وچ بیٹھے ہو ایک صلوات واجباً امام زمانہ دی آمد و سلامتی تے پڑھو. اللہ صلی علی محمد. کوئی لمبا نہیں پڑھنا. پڑھنے والے کافی تعداد وچ تشریف فرما. میرے تو بعد مالکان دے بہت ہی عزت دار مدہ سیدادہ تشریف فرما. مالک عزتاں مزید بداوے نے. مالک مزید زندگی سید علی عطا فرماوے نے. چلو موقع مل گئے انہاں دی موجودگی چ میں بحثیت طالب علم 71 فضائل دی پڑھ کے جملہ مصیبت دا پڑھ کے انہاں دے حوالے ممبر کر دیواں. میں آئی دی مجلس پاک دا آغاز چھویں بادشاہ امام جعفر صادق علیہ السلام. انہاں دے فرمان تو کرنا چاہندا. چھویں بادشاہ فرما رہے نے نمک دے نال روٹی کھا لونا میرے دادے حسین دی زیارت رکھنا کرنا. اللہ میں بسم اللہ میں صدقے ہوں. چونکہ چیلم گزاری بیٹھے ہو تو کافی ایسے ادادار مومن محیب جڑنا ساڈے نال محرم کیتا تے چیلم واسطے ہو زیارت امام تے چلے گئے. تو میرا دل جو میں زیارت امام حسین دی 71 تواڈے حوالے کراں. سارے دی مرضی ہے. ہو سکتا ہے میرے پڑھن نال کسے دل وچ شوق زیارت پیدا ہو جاوے. جدا زیارت امام حسین پیدا ہو جاسی دل دے وچ وت شوق حسرت ود جاسی وت نیت بن جاسی تے نیت دا وارث حسین ابن علی. اللہ مل کے یار چھویں بادشاہ فرما رہے نے جڑا بندہ ہر سال حج کرے لیکن میرے جد حسین ابن علی دی زیارت نہ کرے او اللہ اور اس دے رسول دے حق دا تارک ہے. میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں جی. یہ تہاڈی تائید ہے میرے والے پاسے جڑا بول پئے ہو. بادشاہ فرما رہے ہیں فضائل زیارت امام حسین. بادشاہ بڑی سونا فرمان ہے تہاڈے حوالے کر کے دعا لواں. بادشاہ فرما رہے نے جڑا بندہ میرے دادے حسین دی
زیارت کرے اللہ اسنو ایک مقبولہ حج دا ثواب دے سی. اللہ اکبر اللہ اکبر. جڑے بولے نہیں ہیں جنہاں ہاتھ بلند کیتے ان شاء اللہ ذریعے امام نال ماں سوون دلی دعا دے کے جا رہے ہیں. بندہ وچ کھڑا آیا اس آخیا بادشاہ مقبولہ حج, چلو اتھے میں ایک سطر مقبولہ سمجھا دے ماں. بندہ حج کر کے آوے اساں اسنو حاجی نو ملن جانے ہاں, آبے زمزم پینے ہاں, اسی حج تو بعد حاجی نو مل کے آبے زمزم پی کے کھجورا کھا کے وہ چہرے والے پاس ویخنے ہاں, ساڈے والے پاس ویخ کے آدھا یار اتنا اوکھا حج پڑھ کے آیا ہوں تو منو ملن آیا, آبے زمزم نیاز بھی پی لے کھجورا بھی کھا لے, ایک دعا میرے والے واسطے کردا جاویں, وہ والے پاس دیکھ کے آدھا دعا مانگ شالہ وہ میرا حج قبول کر لو. ہائے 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 اللہ اکبر. ایویں ہوندا جڑا حاجی بیٹھے نے جی, یعنی کہ بندہ اتنا پیسے لا کے 10 لاکھ 15 لاکھ 20 لاکھ اور اتنا مشکل ترین عبادت کر کے آوے, بندے نو دلی کنفرم نہیں حج قبول یا نہیں. زیارت امام حسین تلاوت کرنا چاہندا, بادشاہ فرمایا جیڑا بندہ میرے جد دی زیارت کرے اللہ ایک مقبولہ حج دا ثواب دے سی. سوالیا کہ بادشاہ ایک مقبولہ حج ہے؟ بادشاہ فرمایا ایک نہیں ہون 70,000. آئے ہائے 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 اللہ اکبر. بھائی سارے شامل اس حیران ہو کے آخیا بادشاہ 70,000 مقبولہ حج دا ثواب فقط زیارت امام حسین کر کے آونا. لو جی کتنی داد ہے کتنی دعا ہے, 70 تو بعد پتہ لگ جانا ہے. اللہ کرے سارے دے ہاتھ بلند ہون وت ذریعے امام نال مس ہون. بادشاہ دے والے پاسے ویکھ کے فرمایا حیران نہ ہو, اللہ اس بندے نو 70,000 مقبولہ حج دا ثواب دے سی اور عام حج دا ثواب نہیں, یا میرے نانے محمد مصطفیٰ نال یا دادے علی مرتضیٰ نال. اللہ اللہ یا تو بڑا ثواب ہے زیارت امام حسین دا. زندگی وچ ادار جا کے بھی ایک واری زیارت امام تے جاونا, اس دی وجہ جدا بندہ اکھاں نال کربلا ویکھ دے وقت کسے تو پوچھنا نہیں پوندا کتھے لتھا اے اکبر دا بابا. مرحبا مرحبا, میں بسم اللہ کرا میں صدقے آواں, وقت نہیں پوچھنا پوندا کسے عالم ذاکر تو کتھے لتھے بہنا دا مان عباس. او میں صدقے آواں جڑے آئے ماتمی تے مکونی بیٹھے ہو, چڑھ پیا 10 محرم دا دین انشاءاللہ کدی نہ چڑھدا. اس علاقے والے سب تو زیادہ جنہاں ہستیاں موت دی اجازت منگی یا امیر پیو دے امیر پتر قاسم بلا وی یار جسے ہائے کیتی ہے, یا علمہ علی بادشاہ حضرت عباس مولا اداداروں ماتمیوں, بس میں طبیعت بن گئی میں اسے بادشاہ دی اختیاری دا وین کراں. جدا نامی ماری آئے نے حسین ابن علی دے کول تے وقت کلے نہیں نال معصومہ, معصومہ دے نال 10 بچے. او میں صدقے ہواں 84 یتیم جنہاں دے ہتھاں دے وچ حالی جام تے امام سر چاہ کے برال پاسے ویکھیا المالی دی کیڑی حالت, تیر تلوار تبر نیزہ تلوار پاسے دے نال نیام دے بچ. امام برال پاسے ویکھیا دے نگازی کن تیاریں, بادشاہ میدان ویندا میں جنگ کردا, بادشاہ منو اجازت دیو ایک حملہ کراں. امام براہ دی گل سنی تے دیکھ کے آدھے نگازی جنگ کرنی ہے جی بادشاہ. امام براہ لے پاسے ویکھ کے آدھے نگازی اے تلوارے او میدانے, عباس جتنا لڑ سکدائیں لڑ آئے تے سارے ماتمی مکانیوں اگلی 70 تے پتہ لگ جانا ہے جڑا علمہ علیہ دا مرید بیٹھے. عباس آلے پاسے ویکھ کے آدھے نگازی او میدانی جتنا لڑ سکدائیں لڑ, پر اتنا یاد رکھیں آج جتنے تو شامی تے یہ بغیرت مار نے نا عباس, انہاں بدلے تیریاں بیڑا تو شام دے بازاراں چ لاونا. مرحبا
مرحبا میں بسم اللہ کراں، میں صدقے آواں علی دی دی تیرا ماتم قبول کرے، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، زاداروں ماتمیوں برا لے پاسے دیکھ کے آدن غازی اے تلوار ہے، چلو ایڈا سونا تسی ہائے کیتی ہے، میں لفظ مکمل کر دیواں، دیکھ کے پیادن غازی اے تلواری او میدان وان جتنا لڑ سکدے لڑ، عباس اتنے شامی مارے جتنے کل اے بدلے تیریاں بھیڑا تو لے سن، عباس ایا شامی او سن 5 لاکھ دا مجمع ہو سی، اے کتے ناچ ناچ کے آکھن جنوں ٹرن دا وال نہیں آندا، ایا غازی دی بہن بھلا وی یار، بھلا وی یار جس ہائے کی تھی، مرحبا میں بسم اللہ کراں علی دیرا دی راضی ہوئی، عزادارو ماتمیو یا گل سننی ہے، یہ ہاتھ کام گئے تلوار جھن گئی تے اپنے آپ والے پاسے دیکھ کے آدنے او بازو قلم ہو جاون جنہاں دے بدلے زہرا دیاں دیاں دے ہونے، مرحبا مرحبا، بڑی مقبولیت علی مجلس اے بانیاں دی حلو سے، عزادارو ماتمیو و دیکھ کے آدنے بادشاہ جے لڑن دی اجازت نہیں دین دے، وت منو موت دی اجازت دے چھوڑو، امام برال پاسے ویکھ کے آدنے غازی ول ول کیوں آدے منو لڑن دے، عزادارو ماتمیو جڑی گل کیتی نے ساڈے رومن واسطے کافی ہے، دیکھ کے آدھے نے بادشاہ جی جنگ نہیں، جے میں ویندا نا میدان دے وچ بادشاہ جی 9 لاکھ نو پتہ لگ جے تیری ماں میرے چولے کیوں سیتے آئے، بلا وی یار جس ہائے کی تھی، اج 9 لاکھ نو پتہ لگ جائے میرے پیو ام البنین نال شادی کیوں کی تھی، مرحبا مرحبا علی دی تیرے تراضی ہوئے، عباس تیری اجازت میرے کول کوئی نہیں، عباس تنو انہیں ٹور نہیں جڑی تیرے آسرے دے وطن تو ڈوری آئی، مرحبا میں بسم اللہ کراں، ایویں ہائے کر دے آوے میرے نال شامر آوے، عباس جس ماں دی قبر چھوڑی ہے تیرے سہارے تے، جس نانے دی قبر چھوڑی ہے تیرے سہارے تے، جس وطن مدینہ چھوڑے تیرے سہارے تے، عزادارو ماتمیو عباس مولا ٹر دے اتھے آئے جتھے علی دی دی دا خیمہ ہائی، ممبر دی عزت دی قسم آ کے خیمے دے در تے کھڑ کے جکے جے لہجے نال پڑھیا انما یرید اللہ، آئے تے سارے ماتمی تے مگانی بیٹھے ہو جیویں جو مسلے تے علی دی دی سنے، ممبر دی قسم تڑپ کے پیا دینے، اما فضا میں بھلن علی ماں دی دی نہیں، اما آج انج لگدا ہے دروازے تے میرا برا عباس سوالی بن آئے، مرحبا مرحبا میں بسم اللہ کراں، میں صدقے آواں زادارو ماتمیو میری سین ایویں آئی ہے جویں جھک والے پاسے پانی آندے، سامنے برا نو دیکھ کے آدے نغازی جی مرشدادی عباس بھین دا خیمہ دروازے تے کیوں رک گیا ہے، عباس اندر آ جانا تو میرا مان برا ہے، ممبر دی قسم عباس دیکھ کے آدے نے نہیں علی دی دی نوکراں دی حد درواز ہے، مرحبا کوئی تے قدردان بیٹھے نا، میری سین برا دے منہ چ گل سنی ایویں تڑپی جویں پکھی نو گل فراق دا لگ دے، برا لے پاسے دیکھ کے آدے نے غازی وت انصاف دے نال دسا اللہ دی پوری کائنات تے میں علیا دو شیواں چاہیاں، عباس یا اللہ دی قرآن چاہیے یا 4 سال میں 3 چاہ کے کھڑایا، عباس توں جو آنے میں نوکراں وت انصاف دے نال دسا کدے شہزادیاں وی نوکراں نو چاہ کے کھڑایا، مرحبا مرحبا میں صدقے آواں میں بسم اللہ کراں، عباس اج 54 سالاں دی اجرت منگ دیاں، عباس میرے خیمے دے اندر لانگا، عزادارو ماتمیو عباس مولا روندی بھی نے ٹردے بھی نے، اماما کھل کے گل وچ اکھاں نہیں کو سامن دے بدل نے، تے میری سین روندے برا لے پاسے دیکھ کے آدے نے غازی بہنا دے سامنے برا روندے چنگے نہیں لگدے، عباس اج کہہ روایا ہی لو جی اج چملا شہادت ہے میرے تو بعد برامدگی ہو سی نا، عزادارو ماتمی ایک لفظ آ گیا تو میں کنجوسی نہ کراں، میری سین دیکھ کے آدھے عباس اج کہہ روایا ہی پہلی واری ادڑ رونا ہویں جدہ حسن براد مئی دی 5واں تیر لگا، او میں صدقے آواں میں بسم اللہ کراں، عباس دوجی واری ادن رونا ہاویں جدہ حسین دربارے ولی دی چو نکلا، عباس اج کہہ روائے گل سنی تے ماتم دی تیاری کری، عباس بھین والے پاسے دیکھ کے آدنے علی دی دی منو اصغر دی تاس روائے، مرحبا مرحبا میں بسم اللہ کراں، عزادارو ماتمیو دیکھ کے آدنے غازی تو جان دیں جڑی آیت توں پڑھی ہے ساڈے دروازے تے اے سوالی پڑھ دینے، میری سین دیکھ کے آدھے نے عباس بین دے ہمت آ کے سوالیاں لی آیت کیوں پڑھی نے،
ਅੱਬਾਸ ਮੌਲਾ ਠੱਡਾ ਸਾਹਿਬ ਆਰ ਕੇ ਆਦੇ ਨੇ, ਅਲੀ ਦੀਦੀ ਅੱਜ ਮੰਗਣ ਆਇਆ, ਭਲਾ ਵੀ ਯਾਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਥੱਕਣਾ ਨਹੀਂ, ਅਦਾਦਾਰ ਬਣ ਕੇ ਹਾਏ ਕਰਨੀ ਏ, ਮੇਰੀ ਸੈਣ ਬਿਰਾਹ ਵਾਲੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਆਦੀ ਗਏ, ਗਾਜ਼ੀ ਮੈਂ ਸਾਰੀ ਦਿਨ ਦੀ ਸਿੱਖਦੀ ਰਹੀ ਹਾਂ, ਜੋ ਮੇਰਾ ਮਾਣ ਬਿਰਾਹ ਮੇਰੇ ਤੋਂ ਮੰਗੇ ਤੇ ਮੈਂ ਦੇਵਾਂ, ਅੱਬਾਸ ਜੀ ਜੋ ਦਿਨ ਆ ਗਿਆ ਤੇ ਵੱਧ ਮੰਗ ਮੈਂ ਦੇਵਾਂ, ਅੱਬਾਸ ਸੋਚ ਕੇ ਮੰਗੇ, ਅੱਬਾਸ ਵਤਨ ਮਦੀਨਾ ਨਹੀਂ ਹੈ ਜੰਗਲ ਘਰ ਵਾਲਾ ਹੈ। ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਸਾਰੇ ਸ਼ਾਮਿਲ ਹੋਏ ਹੈ, ਬਸ ਇੱਕ ਵੇਣ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਮਿੰਬਰ ਇਹਨਾਂ ਦੇ ਹਵਾਲੇ, ਅਦਾਦਾਰੋ ਮਾਤਮੀਓ ਅਦਬ ਦਾ ਸਾਰ ਝੁਕਾ ਕੇ ਇਵੇਂ ਦੋਵੇਂ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਜਿੱਕੇ ਜੇ ਲੈ ਜੇ ਨਾਲ ਪਿਆ ਦੇਣੇ, ਅਲੀ ਦੀਦੀ ਮੰਗਣਾ ਈਓ ਆਮਨ ਮੌਤ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਛੋੜੋ, ਹਾਏ ਕਰਕੇ ਰਾਵਣ ਵਾਲੇ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮੇ ਲਫ਼ਜ਼ੇ ਮੌਤ ਆਇਆ, ਅਲੀ ਦੀਦੀ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਮੌਤ ਦੀ ਦਰਦੀ ਆਈਏ, ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀਏ, ਅੰਮਾ ਫਿਜ਼ਾ ਮੇਰੇ ਸਰ ਤੋਂ ਚਾਦਰ ਲਾਹਾ, ਉਹ ਜਵਾਨੋ ਚਾਦਰ ਦਾ ਨਾਮ ਆਇਆ, ਅੱਬਾਸ ਤੜਪ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਅਲੀ ਦੀਦੀ ਅੱਜ ਮੈਂ ਵੀ ਜਿੰਦਾ ਹੋਵਾਂ, ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਸਰ ਤੋਂ ਚਾਦਰ ਕਿਉਂ ਲਹਿੰਦੇ, ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮੇ ਮੇਰੀ ਸੈਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਗਾਜ਼ੀ ਉਹ ਜਵਾਨੋ ਹਾਏ ਦੀ ਤਿਆਰੀ ਕਰਨਾ, ਵੇਖਣਾ ਮੇਰੇ ਆਲੇ ਪਾਸੇ ਮੇਰੀ ਸੈਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਗਾਜ਼ੀ ਤਾਂ ਪਿਆ ਦੀਆਂ ਚਾਦਰ ਲਾਹਾ, ਅੱਬਾਸ ਤੇਰੇ ਜ਼ੀਨ ਲਾਹਨ ਦੀ ਦੇਰੇ ਇਹ ਚਾਦਰ ਸ਼ਿਮਰਨੇ ਦੇ ਨਾਲ। ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਮੇਰੀ ਸੈਣ ਮੇਰਾ ਓਲੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਆਦਿਨ, ਗਾਜ਼ੀ ਤੇ ਮੌਤ ਮੰਗੀ ਮੈਂ ਦੇ ਛੋੜੀ, ਅੱਬਾਸ ਤੋਂ ਜਾਣ ਮੈਦਾਨ ਜਾਣੇ, ਮੈਂ ਜਾਣਾ ਸ਼ਾਮ ਜਾਣੇ, ਅੱਬਾਸ ਤੇਰੀਆਂ ਸ਼ਕਲਾਂ 'ਚ ਮੈਨੂੰ ਬਾਬਾ ਅਲੀ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ, ਅੱਬਾਸ ਮੈਂ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸਿੱਖਦੀ ਰਹੀ ਹਾਂ, ਜੋ ਬਾਬੇ ਅਲੀ ਨੂੰ ਘੋੜੇ 'ਤੇ ਸਵਾਰ ਆਉਂਦਾ ਵੇਖਾਂ, ਅੱਬਾਸ ਅੱਜ ਆਪਣਾ ਘੋੜਾ ਖੇਮੇ ਦੇ ਅੰਦਰ ਮੰਗਾ, ਅੱਬਾਸ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਘੋੜੇ 'ਤੇ ਸਵਾਰ ਹੋ, ਮੈਂ ਵੇਖਾਂ ਤੇ ਸਹੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਅਮੀਰ ਬਾਬਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਕਿਹੜਾ ਲੱਗਦਾ ਹਾ ਘੋੜੇ 'ਤੇ ਸਵਾਰ, ਉਹ ਜਵਾਨੋ ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਅੱਬਾਸ ਹੱਕਲ ਮਾਰੀਏ, ਉਹ ਜਵਾਨ ਅਸ਼ਲ ਘੋੜਾ ਈ ਮੇਰੇ ਇਮਾਮ ਅੱਬਾਸ ਮੌਲਾ ਦੀ ਸਵਾਰੀ ਆਈ, ਅਸ਼ਲ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਖੇਮੇ ਦੇ ਅੰਦਰ ਆਇਆ ਹੈ, ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮੇ ਅੱਬਾਸ ਮੌਲਾ ਬਾਗ ਦੇ ਵਿੱਚ ਹੱਥ ਪਾਇਆ ਹੈ, ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਸਾਰੇ ਚਾਜੇ ਰੋਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ, ਇੱਕ ਵਾਰੀ ਸੱਜੇ ਡਿਠਾ ਏ ਵਾ ਤੇ ਖੱਬੇ ਡਿਠਾ ਏ, ਜਿੱਕੇ ਜੇ ਲੈ ਜੇ ਨਾਲ ਆਦੇ ਨੇ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਅੱਜ ਗਰੀਬ ਹੋ ਗਿਆ, ਤੁਸੀਂ ਥੱਕੇ ਪਏ ਹੋ, ਮਿੰਬਰ ਮੈਂ ਛੁੜੇਂਦਾ ਪਿਆ, ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੇ ਨੇ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਅੱਗੇ ਜਦੋਂ ਵੀ ਸਵਾਰ ਹੋਵਾ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਇੱਕ ਪਾਸੋਂ ਅਕਬਰ ਆਵੈਂਦਾ, ਇੱਕ ਪਾਸੋਂ ਕਾਸਮ ਆਵੈਂਦਾ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਅੱਜ ਐਡਾ ਗਰੀਬ ਹੋ ਗਿਆ, ਉਸਤਾਦ ਨੂੰ ਚੜਾਵਣ ਵਾਲੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਆਏ ਤੇ ਸਾਰੇ ਮਾਤਮੀ ਮੁਕਾਣੀ ਬੈਠੇ ਹੋ, ਹੱਥ ਸਾਰ ਤੇ ਜਾਂ ਸੀਨੇ ਤੇ ਹੋਵੇ, ਉਹ ਜਵਾਨੋ ਅਜਾ ਅੱਬਾਸ ਮੌਲਾ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਮੁੱਕੀ, ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮੇ ਦੋ ਮਹਿੰਦੀ ਵਾਲੇ ਹੱਥ ਰਕਾਬ ਦੇ ਅੰਦਰ ਆਏ ਨੇ, ਜਿੱਕੇ ਜੇ ਲੈ ਜੇ ਨਾਲ ਆਈਏ, ਚਾਚਾ ਚਾੜਿਆ ਮੈਂ ਕੁਬਰਾ ਚੜਾਵਣ ਆਈ, ਮਰਹਬਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਹਾਏ ਦੀ ਤਿਆਰੀ ਕਰਨਾ, ਉਹ ਜਵਾਨੋ ਅੱਬਾਸ ਮੌਲਾ ਨੇ ਦੇ ਦੀ ਟੇਕ ਨਾਲ ਜ਼ਮੀਨ ਤੁਸੀਂ ਤੇ ਆਏ ਨੇ, ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਅੱਬਾਸ ਮੌਲਾ ਪਹਿਲਾ ਚੱਕਰ ਘੋੜੇ ਦਾ ਲਾਇਆ, ਅਲੀ ਦੀਦੀ ਨੇ ਸਾਰ ਦਾ ਮਾਤਮ ਗੀਤਾ ਹੈ, ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਅੱਬਾਸ ਮੌਲਾ ਦੇ ਘੋੜੇ ਦੂਜਾ ਚੱਕਰ ਲਾਇਆ ਹੈ, ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮੇ ਅਲੀ ਦੀਆਂ ਨੌਵਾਂ ਤੇ ਦੀਆਂ ਪੱਥਰਾਂ ਦਾ ਮਾਤਮ ਗੀਤਾ ਹੈ, ਜਿਹੜੇ ਅੱਬਾਸ ਮੌਲਾ ਦੇ ਮਾਤਮੀ ਦੇ ਮੁਕਾਣੀ ਬੈਠੇ ਹੋ, ਉਹ ਜਵਾਨੋ ਤ੍ਰੀਜਾ ਚੱਕਰ ਅੱਬਾਸ ਮੌਲਾ ਦਾ ਘੋੜਾ ਪਿਆ ਲੈਂਦਾ ਹੈ, ਹੁਸੈਨ ਦੀਦੀ ਚਾਚੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਈਏ, ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀਏ, ਚਾਚਾ ਯਾ ਲਹਿਆ ਯਾ ਮੈਦਾਨ ਟੁਰ ਜਾ, ਉਹ ਜਵਾਨੋ ਅੱਬਾਸ ਦੇ ਕੇ ਆਦੇ ਨੇ, ਕਿਉਂ ਮੁਰਸ਼ਦਾਦੀ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀਏ, ਤੁਹਾਡੇ ਘੋੜੇ ਪਹਿਲਾ ਚੱਕਰ ਲਾਇਆ ਹੈ, ਚਾਚਾ ਮੇਰਾ ਗਰੀਬ ਬਾਬਾ ਮੂੰਹ ਦੇ ਬਾਹਰ ਮਿੱਟੀ ਤੇ ਜਾਣ ਗਏ, ਉਹ ਮਾਤਮੀਓ ਆਵਾਜ਼ ਆਉਂਦਾ, ਦੂਜਾ ਚੱਕਰ ਤੁਹਾਡੇ ਘੋੜੇ ਲਾਇਆ ਹੈ, ਮੇਰਾ ਗਰੀਬ ਬਾਬਾ ਤਲੀਆਂ ਟੇਕ ਕੇ ਉਠਾਏ, ਆਸਮਾਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕੀਤਾ ਹੈ, ਰੋ ਰੋ ਕੇ ਆ ਜਾ ਮੇਰਾ ਲਾ, ਅੱਜ ਐਡਾ
गरीब हो गया मनो अब्बास ही छोड़ी वेंदा है। ओ जवानो जदा पता लगे मेरे सरदार दी इया हालत है, मिंबर दी कसम है अब्बास मोला घोड़े दी वाग मोड़िए। ओ जवानो टुर दे अली दीदी बिराओ दी कंड डिठिए। ओ जवानो जल्दी दे नाल मेरी सेड़ सर तू चादर लहाइए। रो रो के आदिए भेड़ी दा मान मातम ओ सलामत रहे या मिना तुजड़ी ते लाई वांज काल मिलने ने देवर आयो कै दिया वाले किवे पावने न समझ आई वांज किवे टुरना है सोड़िया आयो गलिया विच इवे टुर के भी रद साई वांज किवे बो